لا الہ الا ہو، بعز قدرتک لا الہ الا ہو، بحقک حرمتک لا الہ الا ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام۔ یا رب، آل اطہار دا صدقہ جمیع حاضرین مجلس دی حاضری قبول فرما۔ بالخصوص بانی مجلس برادر محترم جناب سید وجیہ الحسن شاہ صاحب مدظلہ العالی، انہاں دی عبادت، خرچ اخراجات، محنت اپݨی بارگاہ اچ قبول فرما۔ یا رب، آل اطہار دا صدقہ رحم فرما، کرم۔ صلوات بآواز بلند۔ اے مجلس جیڑھی میں اتھاں پڑھدا، سال دی ہک مجلس۔ میں پوری تحصیل چ نہیں پڑھدا، بھاویں میکوں کوئی کروڑ روپیہ ݙیوے، میں نہیں پڑھدا۔ منبر تے ٻیٹھا آہدا۔ اے مجلس میں عقیدتاً پڑھدا۔ اے ہک راز ہے جیکوں میں چھپایا ہوئے، میں وضاحت نہیں کر سڳدا۔ بہرحال، اے منبر تے ٻیٹھا آہدا۔ اے او مجلس ہے جیندے وچ 14 آندن۔ اعلان کر کے پیا آہدا، اے او مجلس ہے جیندے وچ او آندن جیڑھے سکدے ہو زیارت کروں ہا۔ معصوم فرمیندے کہ 12ویں دا لفظ ہے کہ میں ہر مومن نال ہتھ ملینا۔ روایت نہ ہووے، جائیداد لکھ ݙیساں، مذہب چھوڑ ݙیساں۔ معصوم فرمیندے، ہر مومن نال میں مصافحہ کردا۔ اے اور بات ہے، مومناں میکوں ݙٹھا نہیں۔ تے جݙاں میرا ظہور ہوسی، ول ہر کوئی آکھسی، میں ملیا ہم، میں ملیا ہم، میں ملیا ہم، میں ملیا ہم۔ اللہ دے، الاجل، اللہ، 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 اللہ۔ یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا تہاکوں اپݨی حفظ و امان چ رکھے۔ اے میری اتھوں دعا نہیں، اے دلوں دعا ٻیٹھا کردا۔ مولا تہاکوں اپݨی حفظ و امان چ رکھے۔ اور او وقت تک موت نہ ݙیوے جے تک 12ویں دا سلام نہ کرے۔ بسم اللہ سے۔ میں تہاݙی دعا نال، تہاݙی محبت اچ پاکستان توں علاوہ ٻاہر غیر ملکاں اچ مجلس پڑھی ہے۔ 12 غیر ملکاں اچ۔ اور میں 30 گھر عیسائیاں دے مجلس اچ ٻلہا کے علی ولی اللہ پڑھائے۔ میں عالم نہیں، لیکن بات او اثر رکھدی ہے جیڑھی دل توں نکلے۔ بسم اللہ، سلامت ہو، تہاݙے ٻچے جیون۔ بات او اثر رکھدی ہے جیڑھی دل توں نکلے۔ ڳل میری سمجھی وے؟ دل توں نکلے۔ اس واسطے ہک ڳالھ ہی کریندا رہنا، او ہݨ وی کردا۔ کوشش کرائے کہیں غریب تے ہتھ نہ اٹھے۔ تساں میری ڳل سمجھے نے؟ کوشش کرائے زندگی اچ کہیں غریب تے، کہیں یتیم تے ہتھ نہ اٹھے۔ میں صدقے تھی۔ اے میری مجلس دا مول فقرہ ہے، جنہاں توجہ کیتی ہے۔ اے ہتھ کہیں غریب تے چاوݨ واسطے نہیں، اے ہتھ دعا واسطے ہے۔ دعا منگݨی ہے جملہ مومنین واسطے، عزتاں واسطے، وقار واسطے، عزت واسطے۔ اے دعا جݙاں تساں دعا کریسو نا، یقیناً تہاݙے حق اچ جیڑھے قبراں اچ سم ڳئے بظاہر، او وی دعا کریسن۔ بسم اللہ۔ بسم اللہ سئیں۔ ݙیکھو، مومن دی شان اے ہے کہ ملنگ علی اے، پیراں اچ ٻیڑیاں ہن، ہتھاں اچ ہتھکڑیاں ہن، ڳل اچ طوق ہن۔ دشمن دا دربار اچ سر اچا کر کے آہدے، تیݙے پیو توں ہی بݨویساں، علی حق ہے۔ شاباش۔ کوئی دیر لڳی ہے؟ اس آکھیا، کون ہے؟ اوں آکھیا، میں ݙسینداں۔ انہاں کولوں کیوں پچھدے ہیں؟ میں ݙسینداں۔ کڑیاں آلے ہتھ ودھا کے آہدے، میݙا ناں مختار ہے، میݙے والد دا ناں ابو عبیدہ ہے، میݙے ݙاݙے دا ناں مسعود ہے، خاندان ثقیف نال تعلق رکھداں۔ اے تریجھی دفعہ قید ہو کے تیݙے دربار چ آیاں۔ ہݨ میݙا سوال ہے، تیݙے سوال دا جواب مل ڳئے، میݙے سوال دا جواب ݙے۔ میں علی علی کر کے ستاں، میکوں جڳایا کیوں ہئی؟ بے غیرتا، سݙایا کیوں ہئی؟ آہدے، اس واسطے سݙایم، قتل کروینداں۔ عادت روزانہ شیعان حیدر کرار تے سر قلم کروینداں۔ مختار سر چا کے آہدے، پہلی ڳل تے اے، میں شیعہ نہیں، میں حبدار ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ مختار آہدے، پہلی ڳل تے اے، میں شیعہ نہیں، میں حبدار ہاں۔ شیعہ دی منزل ٻہوں اڳاں ہے، میں اتنے تک پہنچ ہی نہیں سڳدا۔ میں حبدار ہاں۔ توں آہدیں قتل کرینداں، موت و حیات تے کنٹرول میݙے آقا دا ہے، دعوے توں کریندیں۔ نہیں، توں سمجھے نہیں۔ بسم اللہ۔ فرمایا، سݨ دشمن علی، میکوں جناب مختار ثقفی آہدے، علی نے فرمایا، میثم تیمار گواہ ہے۔ علی میرا بازو نپ کے بلند کر کے کیتا، فرمایا، میری محبت دے 3,83,000 دشمن حسین قتل کر کے کوفے دا گورنر بݨسیں۔ بے غیرتا، میں جݙݨ ماریا ہک نہیں، موت کیسے؟ ہائے ہائے۔ شاباش، شاباش۔ بسم اللہ۔ ماریا ہک نہیں، موت کیسے؟ 3,83,000 دشمن حسین کر کے کوفے دا گورنر بݨساں۔ جتھ توں ہیں اتھ میں ہوساں، جتھ میں ہاں توں ہوسیں۔ اے میریاں کڑیاں عارضی ہن، دراصل تیری خاطر ہن۔ ہک پیارا جیہا لفظ آہدا، اے بے غیرت تخت تے ٻہہ کے تے کئیں آکھائی 3,83,000 مریسیں؟ مختار بھرے دربار قہقہہ مار کے آہدے، اوں فرمائے جیندے لفظ تقدیر بݨدن۔ ہائے، ہائے، ہائے۔ جیندے رہو۔ اے اوں فرمائے جیندے لفظ تقدیر بݨدن۔ اے آہدے، بھرے دربار تے تیݙے آقا دے فرمان دی تردید کردا وت من ویسیں؟ مختار آہدے، کوئی وݙی ڳالھ ہے، حرامی دی نشانی جائے۔ حرامی امام یا نبی دے قول فعل تے ہٹ کریندے۔ سر چوائے، نالے کتے دی فطرت ہے، 14ویں دی رات جݙاں چن چڑھ کھڑے، کتا چن دو ݙیکھ کے بھونکدے۔ کتے دے بھونکݨ نال نہ چن دی روشنی کوں فرق آندے، نہ چن اپݨا مقام چھڑیندے۔ میرا مولا عالم علیین دا مہتاب چہار دا ہے، توں عالم درندہ ہیں۔ بھونک جتنا مرضی آکھیں، علی علی ہے۔ بھونک جتنا مرضی آکھیں۔ 3,83,000 مریساں۔ اتھاں ہی ہک لفظ آہدا۔ چس میکوں آپ کوں آئی ٻیٹھی ہے، اور بالخصوص جیڑھے بندے چپ کر کے ٻہندے ہو نا، اتھاں میکوں ٻہوں سکون ملدے۔ چنڳا ہے جو چپ کر کے سݨیا کرو بھئی، اڳوں روز محشر۔ یا علی، زندگی ہووے۔ دیکھو موالی تاں ٻیٹھن، میری ڳل کرݨ توں پہلے۔ یا علی، سلامت رہو، جیندے رہو۔ کئیں آکھائی جیندے لفظ تقدیر بݨدن؟ آہدے، بھرے دربار اچ تیرے آقا دے فرمان دی تردید کراں؟ مختار کنڈ کر کے آہدے، کوئی وݙی ڳل ہے؟ حرامی دی نشانی ہی ہے۔ اڄ اپݨے دربار اچ موت تے میں علی دے ملنگ کوں لڑا کے وزن کر، علی دا نوکر غالب ہے یا موت غالب ہے؟ ہائے، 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 ہائے۔ کیتا ہے؟ دو لائن تلواریں چا کے آئے، چکر ݙیندے آندن۔ عبیداللہ جھڑک ݙے کے آہدے، او مختار، او موت آئی۔ اے او لفظ ہے جیڑھا 65 سال دی ذاکری اچ میکوں چنڳا لڳے۔ عبیداللہ آہدے، او موت آئی۔ جلاداں دو اشارہ کر کے آہدے، موت آئی۔ بھرے دربار مختار قہقہہ مار کے آہدے، بکواس نہ کر۔ میکوں موت توں ݙریندیں؟ ساݙے ٻال ہی موت نال کھیݙدن۔ ہائے، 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 ہائے۔ ازماوݨ چاہندیں تے ازما۔ اچی آواز نال آہدے، یا علی۔ ݙیکھو، روز تساں اساں منگدے ہیں۔ اے بزرگ تائید کریسن، سئیں روز منگدے ہیں، مولا عزت ݙے، جنت ݙے، کوثر ݙے، رزق ݙے، بیماراں کوں شفا، روز منگدے نا۔ مختار دا معیار ݙیکھو۔ دشمن پیا آہدا ہے، سݙ، آخری ٹائم ہے، او موت آ ڳئی۔ ݙو جلاد تلواریں چائی آندن۔ نجف تے منہ کر کے آہدے، یا علی، دشمن دے دربار اچ اڄ منافع ہی اپݨا ہی، گھاٹا ہی اپݨا ہی۔ ہائے، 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 ہائے۔ ہتھ کھڑا کر کے، حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙے معیار دی، کیا بات ہے۔ دشمن دے دربار چ منافع ہی اپݨا ہی، اڄ گھاٹا ہی اپݨا ہی۔ ول ول نجف دو کیوں ݙیہدیں؟ جیڑھے ویلے دا دشمن دے دربار چ ہئیں، علی 11 پتراں نال دربار چ موجود ہے۔ اللہ تہاݙی عزت محفوظ رکھے۔ میں تاں پہلے گھبرایا ہویا ہم۔ بھئی تھوڑے جیہے بندے ہن، لیکن او تھوڑے ٻہوں تھئے ڳئے ہن۔ اے وی معجزہ ہے۔ میں جݙݨ دا اتھاں آوݨ لڳا، میں اتنا مجمع پہلی دفعہ ݙٹھے۔ تے اتنا ٻلیندا ہی میں پہلی دفعہ ݙٹھے۔ اچھا، اللہ دی مجلس۔ اچھا، منبر حسین دی قسم ہے۔ اے قبر حسین ہے، جتھاں میں ٻہہ کے ڳالھ ٻیٹھا کردا۔ 65 سال میں تہاݙی خدمت کیتی ہے۔ ݙاڑھی نہیں لتھی تے ہݨ چٹی ہو ڳئی۔ 65 سال، ہݨ شاگرد ہی میݙے نامور ہن۔ ہک میں ڳالھ کرݨ چاہنداں۔ میں کدی کوئی ٹاؤٹ، کوئی پیٹا مجلس اچ میں نہیں رکھیا۔ تہانوں پتہ ہے میں ہمیشہ انہاں پیٹیاں دی بے عزتی کردا مجمع اچ کہ اے مجلس حسین ہے، صاف ستھری مجلس ہے، ایندے اچ مکسنگ نہ کرو۔ ہائے، ہائے، ہائے۔ ایں مجلس اچ اے بزرگ جو میݙے سامݨے، شمس دے سامݨے اٹھی کے نعرے مریندا رہ ڳئے، اے بندہ ٹردا ہی اوکھا ہے۔ اے جو اٹھدا ہے، کوئی علی دی محبت اٹھیندی ہے۔ جب نام علی منہ سے نکل جاتا ہے تو گرتا ہوا انسان بھی سنبھل جاتا ہے۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ یا علی۔ یہ میرے نزدیک بے ریا مجلس ہے، جب تک میری زندگی ہے۔ یہ 27 دی مجلس میں پڑھݨی ہے اور منبر حسین تے ٻیٹھا ہاں، اتھوں میکوں ہک پیسے دی لالچ کوئی نہیں۔ میں او جیڑھے دنیا توں منتقل تھی ڳئے، میں انہاں دی بارگاہ اچ دعا دا حق رکھدا۔ من مات علی حب آل محمد مات شہیدا۔ جو محبت علی اچ مر ڳئے، وہ مریا نہیں، وہ شہید ہے۔ شہید ڳل سݨدن، اس واسطے میں دعا منگوائی ہے جیڑھے ٹر ڳئے۔ یہ میں ذکر کرینداں، ایں ذکر دا صدقہ او میرے حق اچ دعا کریسن۔ یہ میرا ایمان کامل ہے۔ منبر حسین دی قسم، میں خوشامد کراں تاں لعنتی ہاں۔ یہ او دروازہ ہے جتھاں دن رات خیرات ملدی ہے۔ یہ او دروازہ ہے بیماراں کوں شفا ملدی ہے۔ اے او دروازہ ہے، بے رزقاں کوں رزق ملدا ہے۔ اے اور بات ہے، کوئی سمجھے رمز کوں یا نہ سمجھے، اے ہے رمز۔ ڳالھ سمجھی نہیں وے۔ اے ہے رمز، جتھوں رزق آندے، ہفتے دے بعد بندہ سوچے نے، پتہ نہیں اے پیسے آئے کتھوں ہیں۔ اے رزق ہے۔ اے میری آزمائش ہے قبلہ۔ سادات دا مجمع ہے، بزرگ وچ ٻیٹھے ہو، میری آزمائش ہے۔ اللہ تہاکوں ہمیشہ قائم دائم رکھے، سلامت رہو۔ کوئی لمبا ٹائم تہاݙا لیݨا نہیں، حاضری آئی، او ہو ڳئی۔ دشمن دے دربار اچ، دربار دے در تے آواز آئی ہے، یا سارۃ الحسین۔ اے مختار دی فوج دا اے مخصوص نعرہ ہا۔ بسم اللہ، مہربانی۔ یا سارۃ الحسین، جیڑھا مختار دا سپاہی آوے ہا نا بیٹا، او آواز بلند کردا، یا سارۃ الحسین۔ مختار سمجھ ویندا، وت کوئی میرا ساتھی آ ڳئے، کوئی علی دے منݨ والا آ ڳئے، صدقے تھیواں۔ امام حسین دی قسم ہے، مومناں وݙا اوکھا ٹائم گزاریا ہے۔ تہاݙا ساݙا سوکھا دور ہے، مومناں وݙا اوکھا دور گزاریا ہے۔ پیو دے سامݨے جو پتر کوں مارے نے، دھی دے سامݨے ماں کوں مارے نے۔ تہاݙی چٹی داڑھی قسم ہے بزرگو، گواہ رہوائے روز محشر۔ ماں دے سامݨے دھی کوں مارے نے، پتر دے سامݨے پیو کوں مارے نے، نہ اوں اف کیتی ہے، نہ اوں اف کیتی ہے۔ بس ایویں ہتھ ودھا کے آہدے، رب کعبہ، ہݨ راضی ہیں؟ ہائے ہائے۔ واہ واہ۔ جی، بسم اللہ۔ اے وی ہک مصائب دی رمز ہے، جیڑھی میں شروع کیتی ہے۔ رب کعبہ، ہݨ راضی ہیں، ہݨ راضی ہیں؟ میکوں امام حسین دی آخری نماز دی قسم ہے۔ کدی کدی میں سوچینداں، اے مومن اتنا خرچہ کر کے عزاداری کریندن، رووݨ دے اسباب بݨیندن۔ اے رووݨ تے کوئی دیر لڳدی ہے؟ بندہ باوضو ہو کے مصلے تے ٻہوے، ہک واری آکھے حسین، ہنجوں وس پوسن۔ میرا تجربہ ہے، میں جس ویلے مصلے تے ٻہواں، میں اے ݙو ناں چینداں، حسین تے زینب۔ سلامت رہو، سدا آباد رہو۔ میں سال اچ اتھاں بلی آنداں، وجیہ الحسن شاہ صاحب دی محبت کوں ݙیکھ کے۔ اے منبر دی قسم ہے، میں صرف تساں مومنین کوں دعا کرݨ آنداں۔ جلسہ میں ٻہوں پڑھن، بکھاری پڑھن، پلک سر اتھاں پڑھن، میں چکوال محرم پڑھن، میں تلہ گنگ میں جلسہ پڑھن۔ او میں جلسہ سݨاوݨ نہیں آندا۔ بیٹا، میں جلسہ تے میں تہاݙے علاقے ٻہوں پڑھن۔ ہݨ میں آپ چھوڑ ڳیا ایں پوری تحصیل کوں۔ وچ جدݨ میں رنگ ݙٹھن نا، میں آکھیو ساݙی گنجائش کوئی نہیں۔ سمجھیندے ٻیٹھے ہو؟ عجیب رنگ بݨ ڳئے سئیں۔ حسین بادشاہ دی عظمت دی قسم ہے، 65 سال میں صرف ذاکری نہیں کیتی، میں رنگ ݙٹھن۔ میں ایسے رنگ وی ݙٹھن، مومنا جو ہے کہ ہو ڳئے۔ اللہ میں عباس دی قسم ہے، میں جݙاں وی دعا منگوائی ہے، میں ملنگاں توں منگوینداں۔ اے منبر تے پیا آہداں۔ میں ماتم اگر خون آلا نہیں کر سڳیا، زنجیر آلا، میں اوں زنجیر آلے ماتمی کوں ہتھ لا کے اپݨے منہ تے لینداں۔ میݙے نزدیک بڑا مقام ہے ماتمی دا۔ اے حسرت ہے بھیݨ بھرا دی، جیڑھی بھیݨ پورا نہیں کر سڳی، اے مومن زنجیر چلا چلا کے حسرت پوری کریندے۔ واہ واہ۔ وسدے رہو۔ چوکھا میں زور لائے۔ کیوں بیٹا، چوکھا میں پڑھے ہے؟ بس رمز ݙسی ہے میں صرف، بھئی رمز کیا ہے؟ صدقے تھیواں۔ ݙو لفظ میں ویݨ دی صورت اچ آہداں، میں زیادہ ہݨ مصائب پڑھ نہیں سڳدا۔ میں تہاݙے سامݨے 3، 3 گھنٹے مصائب پڑھین، آن ریکارڈ ہن۔ ہݨ میکوں ڈاکٹر آہدن زیادہ مصائب نہ پڑھ، 10، 15 منٹ پڑھ۔ دربار دے نیڑے آئی علی دی دھی۔ بس معاف کریسو زیادہ نہ، ایندی تھوڑی جئی وضاحت کرینداں۔ حکم ملے سجاد، پردہ داراں کوں آکھ پیدل آون۔ پیدل آوݨ دا نام ہے، رک ڳئی علی دی دھی۔ آہدی بے غیرتا، تاں میݙے بھرا کوں مرائے، میں چپ رہی ہاں، اکبر مرائی، میں چپ رہی ہاں۔ سارے جوان قتل تھیندے رہن، میں چپ رہی ہاں۔ تیں اٹھاں تے سفر کرائے، میں چپ رہی ہاں۔ تیں بازار پھرائے، میں چپ رہی ہاں۔ ڳل سݨائے، سامݨا دربار ہے، میں علی دی دھی ہاں، میں کیویں ونڄاں؟ میرے ترائے سوال ہن، ترائے نہ من، ہک من۔ بے غیرتا دے ݙس۔ علی دی دھی آہدی، پہلا میرا سوال ہے، چادراں ݙیو۔ ہائے، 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 ہائے۔ اے آہدے نہیں ملدا۔ بی بی آہدی، ݙوجھا میرا سوال ہے، بتیاں بجھاؤ۔ تریجھا میرا سوال ہے، نہ چادراں ݙیندے ہو، نہ بتیاں بجھیندے ہو۔ میرا تریجھا سوال ہے، بے غیرتا ہو، اے ڳل منو، بدمعاش ہٹاؤ۔ جیڑھے نچ نچ کے جھمر مار کے آہدن علی دی دھی پئی آہدی ہے، بدمعاش ہٹاؤ، میں بازار چوں لنگھ ویساں۔ اللہ تہاݙی مکاݨ قبول کرے، مولا تہاݙی حاضری قبول کرے۔ اور مولا بانی مجلس میرے عزیز محترم دا خلوص، محبت، خرچ اخراجات اپݨی بارگاہ چ قبول کر کے مولا اوندی زندگی دراز فرماوے۔ خدا حافظ و ناصر۔